الآخرة خير لك من الأولى. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. معزز علماء کرام، نعت خوان حضرات، پياري جماعت سڳوري، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اڄ توهان ۽ اسان جنهن جڳهه تي گڏ ٿيا آهيون، هيء جڳهه توهان ۽ اسان جي لاء جيڪا چونڊي وئي آ، بنا وڌاء جي، بنا ڪنهن لفظي هير ڦير جي، مان انصاري فقيرن کي مبارڪباد پيش ڪيان ٿو. سکر شهر ۾ جماعت جا معزز ترين اڳواڻ رهن ٿا پيا، پئسي وارا ماڻهو رهن ٿا پيا، وڏي وڏي ملڪيتن وارا ماڻهو رهن ٿا پيا. الحمدلله اوهان انصارين کي جس هجي جو اوهان سورهيه بادشاهه رحمة الله عليه جو ڏهاڙو ملهايو. مان تقرير ڪرڻ نه، اوهان کي 10 منٽ گرم ڪرڻ آيو آهيان، جيئن اسان جو ڏهرڪي کان آيل مهمان اوهان جي دلين تي اڃا وڌيڪ پوراني ڪري. الله جا ٻانهڙا، رسول الله جا امتي، نبي سردار صلّي الله عليه وسلّم سان پيار ڪرڻ وارا، امام العارفين پير سيد محمد راشد روضي ڌڻي رضي الله عنه جو نقل مبارڪ آ. پاڻ فرمائن ٿا ته هڪڙو فقير پيدل حج جي لاء نڪتو. امام العارفين پير سيد روضي ڌڻي رضي الله عنه جو نقل مبارڪ آ. پاڻ فرمائن ٿا ته هڪڙو فقير پيدل حج جي لاء نڪتو. هن جا هٿ خالي ها. دل ۾ خيال ڪيائين ته لٺ کڻڻ رسول الله جي سنت آ، ڇو نه هڪ لٺ هجي. سامهون جهنگ آيو. جهنگ مان نهاري نهاري هڪ لٺ پٽي. اها لٺ هن جي هٿ ۾ آ. لٺ کي کڻي ڪري ڪعبة الله جي لاء روانو ٿيو آ. زور سان سبحان الله جو آواز اچي. هٿ مٿي ڪري سبحان الله جو آواز اچي. اي الله جا ٻانهڙا، پيسي سردار جا فقير، اهو فقير نڪتو آ. لٺ کڻي ڪري ڪعبة الله پهتو، طواف ۾ اها لٺ گڏ، منيٰ ۾ اها لٺ گڏ، مزدلفي ۾ اها لٺ گڏ، آب زمزم پيئي ته اها لٺ گڏ، پاڻ به پيتئين، لٺ کي ڌوتئين، اها لٺ کڻي وڃي مديني پاڪ پهتو. مديني پاڪ محبوبن جي شهر کان واپس ٿي ڪري جڏهن اهو حاجي سڳورو واپس ٿو ٿئي، لٺ کي کڙڪائي پيو. ڇا پيو چوي؟ لٺ کي کڙڪائڻ لڳو، اي لٺ! تنهنجي مٿان منهنجا ٿورا آهن، جو مڪو ڏيکاريومانء، طواف ڪرايومانء، منيٰ ۾، مزدلفي ۾، عرفات ۾، زمزم ۾ ڌوتومانء، محبوب جي پاڪ شهر ۾ مون سان گڏ، مسجد نبوي ۾ مون سان گڏ. لٺ چوڻ لڳي، حاجي صاحب تنهنجا منهنجي مٿان ٿورا ناهن. لٺ چوڻ لڳي، تنهنجا منهنجي مٿان ٿورا ناهن. جهنگ ته سڄو ڀريو پيو هو. لٺ پٽڻ مهل ڪاٺيون ڳوليائين پئي. ڪا ڪچي هئي، ڪا ڏنگي هئي، ڪا ٽيڙي هئي، ڪا غلط هئي. مان سڌي هيس تڏهن ته مديني جي لائق ٿي آهيان نه. الحمدلله انصاري فقير ۽ اوهان محبوب مرشد جي محبت ۾ سڌا آهيو تڏهن سڌو دڳ وٺي هتي پهتا. زور سان نعرو لڳي. اي سورهين جا سپاهي، اي انصاري فقير، محترم اسان جو سائين قاري علي اصغر سڪندري صاحب، سائين قاري نصير احمد سڪندري صاحب ۽ ٻيا سڪندري علماء، سڪندري حفاظ جيڪي دوست گڏجي ڪري هي پروگرام ملهائين ٿا پيا انهن کي مبارڪ هجي. 4 ۽ 5 مارچ تي منهنجا پروگرام هيا کپرو، سنڌڙي، ڪنڊياري، وڃڻ مهل الله ڄاڻي ٿو سانجهيء جي نماز جو ٽيم ته سانگهڙ ۾ ٿيو. مان ڊائيور کي چيو ته اڄ نماز پڙهڻي آ ته ڪڻڪ بنگلي جي مسجد ۾ پڙهڻي آ. زور سان ويج ڀڳارو. ان ڪڻڪ بنگلي کي ڏسي ڪري سامهون لائٽن جا چمڪار، الله ڄاڻي ٿو ته ايمان ۾ اضافو ٿي ويو. مان اي گڙنگ بنگلا تنهنجي ڌرتي تنهنجي عظمت کي سلام. اڄ پاڪستان جي ڪنڊ ڪڙڇ ۾ يارهيون ملهائڻ وارا گهڻا، ٻارهيون ملهائڻ وارا گهڻا، ميلاد جو جلوس ڪرڻ وارا گهڻا، ڌرتي تي روڊن تي نچڻ وارا گهڻا، پر جڏهن سر ڏيڻ جي لاء ٽائيم آيو هو ته ڪوئي به ڪونه پيو نڪري، سوريا سان گڏ نڪتا ته حر نڪتا. اها اهل سنت جي مٿان، پاڪستان جي عوام جي مٿان، علماء جي مٿان، پيرن جي مٿان، قاضين جي مٿان اگر ڪنهن جو ٿورو آ ته سورهيه سردار جو ٿورو آ. هٿ مٿي ڪري ڀيڄ بغير اچو. الله ڄاڻي ٿو ان ڌرتيء جي مٿان سورهيه جي سامهون اڄ جي دور ۾ ڪٽي کائڻ وارا ماڻهو گهڻا آهن. ماني کائڻ مهل گڏ مرشد سمهي ته همراهه ڀڄن ٿا پيا. سائين غلام ياسين سورهيه سردار سمهندو هو ته حر پار ويهي ترانا ڳائيندا هئا. ترانا ڳائيندا هئا ڪهڙا؟ سر جا سانگا لاهي آيا حر ميدان ۾ ڪاهي. سر ڪٽائڻ آيا آهيو، سر قربان ڪرڻ آيا آهيو. مرشد ڀلي آرامي هجي، ٻاهر ورزشون ڪندا ها، پنهنجو پاڻ کي سينه جيڪو سپر ڪندا ها. مضبوط ڪندا ها، هڪ ٻئي سان ڪشتيون وڙهندا ها، پر نعرا ڪهڙا هڻندا ها ته سر جا سانگا لاهي، آيا حر ميدان ۾ ڪاهي. آخر ۾ چوندا ها ته اسان جي لئه ڪڏهن ٿيندي؟ هر ماڻهو چوندو آهي نه منهنجي لئه ٿئي، مان بنگلو ٺهرايان منهنجي لئه ٿئي، مان گاڏي ٺهرايان منهنجي لئه ٿئي، مون وٽ پلاٽ هجي منهنجي لئه ٿئي. اهي حر چوندا ها سر ڏنوسي سهڻي مرشد کي، پوء لئه اسان جي آهي. جڏهن سهڻي مرشد کي سر ڏنوسي، الله جا ٻانهڙا لئه پوء ٿي آ. اڄ سورهيه سردار جي عظيم ڏهاڙي تي هنن فقيرن اهو پيراگرام سجايو آ. الحمدلله اوهان کي مبارڪ هجي، اها ڌرتي قيامت تائين گواهي ڏيندي رهندي. جتي آزاديء سان نماز پڙهبي، اهو به سورهيه جو صدقو آ. جتي آزاديء سان جمعو پڙهبو، اهو به سورهيه جو صدقو آ. جتي آزاديء سان مدرسو هلندو، اهو به سورهيه جو صدقو آ. جتي آزاديء سان يارهين ٿيندي، اهو به سورهيه جو صدقو آ. جتي آزاديء سان ميلاد جو جلوس ٿيندو، اهو به سورهيه جو صدقو آ. ائين ڪونهي ڪو ٻٽاڪ ٿو هڻان، نه نه ٻٽاڪ ڪونهي. تاريخ جا اکر ڏيکارڻ لاء تيار هان، ورق ڏيکارڻ لاء تيار هان، ڪتاب ڏيکارڻ لاء تيار هان. الله جا ٻارڙا ڪن زمينون ورتيون، ڪن جاگيرون ورتيون، ڪي خان صاحب ٿيا، ڪي جيڪو آهي لقب وٺي ڪري خان بهادر ٿيا. الحمدلله ڪربلا ۾ به حر هو ته ڪنگريء ۾ به حر هو. ڪربلا ۾ به حر ته ڪنگريء ۾ به حر. الحمدلله جڏهن به اسلام جي ڳالهه آئي آ، جڏهن به ڌرتيء جي ڳالهه آئي آ، ته حر سڀ کان اڳرا رهيا آهن. مون کي ڪنهن دوست چيو ته ڀيڄ پاڳارا نعرو ته هڻو، سياسي نعرو آهي. مون چيو تنهنجي پاڪستان کي 70 سال ٿيا آهن، اهو اسان جو نعرو پراڻو آهي. آخري ڳالهه، جڏهن ڪشمير جي ڌرتيء تي، پنجاب جي ڌرتيء تي، سرحد جي ڌرتيء تي رنجيت سنگهه جي حڪومت هئي، ان سک حڪمران جي حڪومت هئي، اتي مسجدن کي آزادي نه هئي، آذانن ۾ آزادي نه هئي، مدرسن ۾ آزادي نه هئي، ماڻهو مسجدن ۾ نماز پڙهڻ نه ويندا ها، ماڻهو مسجدن ۾ جمعو پڙهڻ نه ويندا ها، اتي مولوين، پيرن، درگاهن وارن، مسلمانن پاڻ ۾ صلاح ڪئي ته ان رنجيت سنگهه مان جان ڪيئن ڇڏايو؟ سمورن چيس سنڌ هليو وڃ روهڙيء واري پير وٽ. اٿي ڪري ڀيڄ پاڳارا جو نعرو هڻ. اٿي هٿ مٿي ڪر ڀيڄ پاڳارا. هنن چيس ته جيڪڏهن پنجاب جي ڌرتيء تي، ڪشمير جي ڌرتيء تي، صوبي سرحد جي ڌرتيء تي مسجدون آزاد ڪرائڻيون ٿي، جمعا پڙهائڻا ٿي، جيڪڏهن توکي ڪجهه گهربي ته درگاهه پير ڳوٺ هليو وڃ. پير سائين صبغت الله شاهه اول حڪم فرمايو. فقيرو وڃو سمسان. ان مهل موبائل ڪو نه هئي، نيٽ ڪو نه هئي، وائرليس ڪو نه هئي. فقيرن ڏي نياپا ايندا ويا، ڪي فقير آيا، اهي جيڪو احمد شهيد وٺي ويو. ٻيا فقير پنهنجي مرشد جي اڳيان نعرا پيا هڻن، ڀيڄ پاڳارا. اسان کي به موڪل سردار، اسان به ويٺا آهيون. اوهان دوست مبارڪ جا حقدار آهيو. اسٽيج وارا نعت خوان ايندا رهيا، ويندا رهيا. علماء ايندا رهيا ويندا رهيا پر مان توهان جو وفادار ساٿي آهيان اوهان جماعت به مون سان وفادار آهيو انشاء الله مهمان عالم جو ڪتاب ٻڌنداسين تان اسان جون سينيون ۽ دليون منور ٿينديون نعره ولايت. سائين عجيب الله حڪم ڪري ويو ته توهان اسان جي مهمان کي پاڻ سان.